Salam alaikum, وصلنا chapitre 26, le Candide. Comme d'habitude, nous allons voir les personnages, نشوفوا les personnages ou les événements de ce chapitre. Alors, le titre du chapitre 26, العنوان ديال هذا chapitre, d'un souper, يعني واحد العشاء, غيتكلمون على واحد العشاء, que Candide et Martin firent, اللي غيدير Candide مع Martin avec مع واحد les 6 étrangers, واحد 6 ديال الأجانب. Et qui ils étaient. Donc, le chapitre 26, donc on a Candide et Martin, ils vont faire un souper avec 6 étrangers. Donc, عندنا هنايا 6 ديال الشخصيات جداد يتكلموا عليهم في هذا الشابيتر اللي هما 6 étrangers 6 ديال الغرباء الأجانب. Et qui ils étaient. وغيقولوا لنا في هذا الشابيتر شكون هما هاد 6 ديال الأجانب. Alors les personnages de ce chapitre, comme d'habitude Candide, il voit le héros de l'histoire, le bataille. Martin, un savant qui accompagne Candide, واحد العالم اللي كيرافق Candide من سورينام, نتلاقى به في سورينام في أمريكا اللاتينية. كاكومبو, donc شفنا أن كونديد تفرق مع كاكومبو في سورينام. دابا في هذا الشابيتر 26 غيتلاقى به. Donc كاكومبو اللي هو لو فالي كان الخادم ديال كونديد. Les 6 étrangers, هذوك الستة الغرباء شكون هما ce sont des rois détrônés, هما ملوك تخلعوا من العرش ديالهم, يعني ملوك تم الإزاحة ديالهم من العرش. Ensuite في الاخر ديال هذا الشابيتر غنشوفوا غيتكلمنا لو ناراتور على 4 altesses, يعني 4 ديال لي برانسيس, 4 ديال الأميرات. دونك هادو هما لي بيرسوناج ديال هذا الشابيتر 26, دونك كانديد, مارتن, كاكومبو, غيتكلمنا على واحد لي 6 étrangers, هما دي روا, هما كانوا ملوك ما بقاوش. 4 altesses, 4 ديال الاميرات. لو lieu, un hôtel à Venise en Italie. شفنا ان كونديد جا مع مارتن لفينيز في ايطاليا باش غيتلاقى مع كاكومبو اي كونيغوند. دونك هاد الاحداث ديال هاد الشابيتر غادوز كامله في واحد لوتيل ا فينيز. Un soir, donc واحد المساء, Candide et Martin dînent, غيكونوا كيتعشاو dans leur hôtel à Venise. غيكونوا كيتعشاو في l'hôtel ديالهم في فينيس. Lorsqu'Acombo l'aborde. Donc هنايا Candide rencontre enfin Cacombo. غيتلاقى أخيرا بكاكومبو. شفنا لي شابيتر اللي دازو أن كونديد عيا ما يقلب على كاكومبو و كونيغوند حتى يأس من أنه يلقاهم. في هذا الشابيتر و كونديد مع مارتن فاش غيكونوا كيتعشاو في هذا لوطيل غيجي عندهم كاكومبو. دونك شنو ولا هاد كاكومبو, il est devenu esclave, ولا عبد, et explique à Candide, يعني ولا عبد ديال واحد الشخص اخر, حنا غنشوفو شكون. à Candide que Cunégonde, غيقول كونديد ان كونيغوند se trouve à Constantinople. غيقول ليه ان كونيغوند كاينه في كونستانتينوبل اللي هي القسطنطينيه في تركيا. Il demande à Candide de se tenir prêt. Donc طلب من كونديد انه يكون prêt, يعني مستعد واجد, pour partir à sa recherche après le dîner. هنا كاكومبو غيخبر كونديد, غيقول ليه انه من بعد العشاء يكون مستعد باش يمشيو لقسطنطينوبل, هاد قسطنطينوبل في قسطنطينية, باش يقلبوا على كونيغوند. Candide partageait entre la joie et la douleur. La joie والفرح, la douleur الألم. يعني كونديد هنا كيشعر بالفرح لأنه غيتلاقى بكاكومبو وخبروا بالمكان ديال كونيغوند, وحزين أن كاكومبو ولا عبد لشخص آخر, وأن كونيغوند بعيدة ما كايناش في فينيز, راه في كونستانتينوبل. Charmé d'avoir revu son valet, le valet اللي هو الخادم ديالو, fidèle, المخلص اللي هو كاكومبو, étonné de le voir esclave, plein de l'idée de retrouver sa maîtresse. وأن كانديد فرحان أنه يتلاقى بلا maîtresse العشيقة ديالو اللي هي كونيغوند. Le cœur agité, l'esprit bouleversé, se mit à table avec Martin. Donc Candide فاش غيتلاقى بكاكومبو غيجلس à table avec Martin, qui voit de sang-froid. Donc هاد مارتن عنده واحد de sang-froid, دم بارد, toutes ses aventures. Et avec
6 étrangers. Donc, Candide مع مارتن غيكونوا في لوطيل كيتعشاو مع هادوك لي 6 étrangers، مع هادوك 6 ديال الغرباء اللي هما قلنا انهم كانوا ملوك. كاكومبو اللي هو العبد اللي كان عبد ديال هو الخادم ديال كونديد، غيكون ولا عبد اسكلاف ديال واحد من هاد الملوك اللي كيتعشاو مع كونديد. Qui était venu passer هاد les 6 étrangers اللي كيتعشى معاهم كونديد في لوطيل جاو pour passer le carnaval à Venise، باش يشوفوا واحد الكارنفال في فينيز. à table وهما كيتعشاو في الطابلة les 6 étrangers avec qui dîne Candide racontent leurs histoires. donc هاد les 6 étrangers كل واحد فيهم غيعاود القصة ديالو à tour de rôle بالدور. كاكومبو verse à boire à l'un de ces étrangers. هما كيتعشاو كاكومبو كيخوي الشراب ولا الماء لواحد في هاد الملوك وهاد الغرباء. يعني قلنا ان كاكومبو راه ولا اسكلاف ديال واحد من هاد لي 6 étrangers اللي كيتعشاو مع كونديد. Ces derniers اللي هما هاد لي étrangers sont 6 rois، هما 6 ديال الملوك détrônés، يعني مخلوعين من العرش ديالهم ما بقاوش ملوك. Tout s'explique à Candide avoir perdu leurs différents royaumes. كاملين شرحوا لكونديد انهم فقدوا الممالك ديالهم. Et être à Venise pour le carnaval. هما جاو لفينيز باش يحضروا لهذا الكارنفال. Le dernier اخر واحد في هاد لي 6 rois من هاد الملوك Théodore سميتو تيودور élu plusieurs fois roi de Corse، يعني كان عدة مرات الملك ديال واحد الجزيرة سميتها كورس. n'a plus d'argent ما بقاش عنده الفلوس، ما بقى عنده حتى ريال. et se trouve dans un état misérable وغيكون في واحد الحالة مزرية، واحد الحالة بائسة. Candide lui offre un diamant. donc Candide غيعطي لهذا الملك هذا تيودور غيعطيه ان ديامون حيت لقاه في واحد الحالة كما قلنا واحد ليطا ميزيرابل، واحد الحالة بائسة. Au moment où ils ont fini de dîner فاش سالاو العشاء ديالهم 4 altesses واحد 4 ديال الاميرات entrent dans le même hôtel، غيدخلوا في نفس لوطيل فين كيتعشى كونديد مع مارتن وهذوك لي 6 étrangers وفين كان كاكومبو. elles ont perdu leurs états حتى هما فقدوا الدول ديالهم ما بقاوش اميرات à cause de la guerre بسبب الحرب. mais Candide ne leur prête aucune attention، يعني رغم ان الاميرات يعني زوينات وباقيين شابات الا ان كونديد ne leur prête aucune attention ما عارهمش انتباه ما داهاش فيهم. car il ne songe يعني il ne pense ما كيفكر qu'à rejoindre كونيغوند à Constantinople. يعني في ديك اللحظة كونديد كان كيفكر غير في اللقاء مع كونيغوند اللي كتواجد في كونستانتينوبل. وقلنا كونستانتينوبل هي القسطنطينية واحد المدينة في تركيا. دونك ريزومي ديال هاد الشابيتر شفنا ان كونديد مع مارتن دين دون لور اوتيل كيتعشاو في لوطيل ديالهم. Donc ils vont prendre le dîner avec 6 étrangers، غيتعشى ياخذ العشاء ديالهم مع 6 ديال الغرباء. في هذا العشاء كونديد غيتلاقى بكاكومبو لو فالي ديالو، دونك لو فالي هو الخادم ديالو، غيخبروا انه ولا عبد لواحد من هاد الملوك اللي كيتعشى معاهم كونديد، وغيخبروا ان كونيغوند est à Constantinople. Kakombo demande à Candide d'être prêt طلب منه أنه يكون واجد pour aller chercher Cunégonde à Constantinople. شفنا أن هاد les 6 étrangers sont des rois، هاد 6 ديال الأجانب هاد الغرباء هما دوك ملوك qui racontent leur histoire à tour de rôle à Candide ويعاودوا القصص ديالهم لكونديد. وفي الآخر ديال الشابيتر 4 altesses 4 ديال الأميرات entrent dans l'hôtel mais Candide ne leur prête aucune attention ما غيعيرهمش انتباه car il ne songe qu'à rejoindre Cunégonde. هادو هما les événements ديال chapitre 26
الفيديو الجاي ان شاء الله غنشوفوا les événements du chapitre 27. إن أعجبك الفيديو لا تنسى الإعجاب والاشتراك في القناة.